دوستوں، مسجد اللہ کا گھر ہونے کے ساتھ ساتھ کائنات کی سب سے پرسکون جگہ ہوتی ہے، جہاں مسلمان اپنے خالق کی عبادت کے لیے دن میں 5 مرتبہ نماز ادا کرتے ہیں۔ مسجد مسلمانوں کا سب سے بابرکت اور مقدس مقام ہے۔ آج کے اس جدید دور میں آپ نے بہت سی بڑی بلڈنگ اور ان کے شاہکار ڈیزائن دیکھے ہوں گے، لیکن آج کی اس ویڈیو میں آپ کو دنیا میں بنائی گئی 5 سب سے بڑی اور خوبصورت ترین مسجدوں کے بارے میں بتانے جا رہا ہوں، جنہیں دیکھنے کے لیے سچ میں نصیب لگتا ہے۔ سو لیٹس بگن۔ نمبر 5، آیا صوفیہ مسجد۔ دوستو، آیا صوفیہ ترک کی عظیم علی شان مسجد ہے، جو کہ ترک کے شہر استنبول میں واقع ہے۔ استنبول دنیا کا خوبصورت اور تاریخی شہر مانا جاتا ہے۔ اس شہر میں بہت سے یادگار مناظر کے ساتھ ساتھ ترک کی سب سے بڑی مسجد آیا صوفیہ موجود ہے۔ دوسری مسجد ماضی میں بہت سے تنازعوں کا شکار رہ چکی ہے، کبھی عیسائیوں کا چرچ، کبھی میوزیم اور کبھی اسے مسجد میں تبدیل کر دیا گیا۔ یہ بلڈنگ جب 27 دسمبر سن 537 کو بن کر مکمل ہوئی تو اسے آرتھوڈکس چرچ کے طور پر استعمال کیا گیا۔ اس کے بعد سن 1453 میں سلطنت عثمانیہ میں قسطنطنیہ کے زوال کے بعد اسے چرچ سے مسجد میں تبدیل کر دیا گیا۔ پھر سن 1935 میں ترک صدر نے اسے مسجد سے میوزیم میں تبدیل کر دیا۔ اس کے بعد سن 2020 میں ترک صدر رجب طیب اردوغان نے اسے مسجد کی حیثیت سے دوبارہ اوپن کر دیا۔ آیا صوفیہ ترک کی خوبصورت اور قدیم بلڈنگ ہے، جسے یونانی آرکیٹیکچر جیومیٹرز آئس دور آف ملیٹس اور ٹریلس کے انتھیمیس نے ڈیزائن کیا تھا۔ اس مسجد کے سینٹر میں ایک بڑا گنبد ہے، جس کے آس پاس 4 مینار ہیں، جو کہ اتنے بڑے ہیں کہ انہیں کئی میلوں سے بھی دیکھا جا سکتا ہے۔ آیا صوفیہ کے اندرونی چھت پر سونے سے ڈیزائن کی گئی ہے۔ اس کے علاوہ اس کے بڑے گنبد کے نیچے 40 ونڈوز لگائی گئی ہیں، جن سے سورج کی شعاعیں ڈائریکٹ اندر آتی ہیں، جس سے اس مسجد کا نظارہ بہت شاندار لگتا ہے۔ سچ میں آیا صوفیہ ترک کی عظیم علی شان مسجد ہے۔ نمبر 4، شیخ زاید گرینڈ مسجد۔ دوستو، شیخ زاید مسجد UAE میں ابو ظبی میں واقع ہے۔ یہ دبئی کی سب سے بڑی اور خوبصورت مسجد ہے۔ اس مسجد کی ڈیزائننگ میں یونانی اور اطالوی سنگ مرمر اور 24 کیرٹ خالص گولڈ کا استعمال کیا گیا۔ اس کے علاوہ اس مسجد کا صحن دنیا کی تمام مسجدوں میں سب سے خوبصورت ہے۔ ڈیزائنر نے اس کے صحن کو ڈھکنے کے لیے موزیک کا استعمال کیا ہے۔ صرف اتنا ہی نہیں، اس مسجد کے صحن میں ایک صاف پانی کا تالاب بنایا گیا ہے، جو کہ اس کے خوبصورت مناظر کی عکاسی کرتا ہے۔ اس مسجد کی تعمیر کا آغاز سن 1996 میں UAE کے مرحوم صدر شیخ زاید بن سلطان ال نہیان نے کیا تھا، جس کے 12 سال بعد 20 دسمبر سن 2007 میں اس کی تعمیر مکمل ہو گئی تھی۔ اس کا ڈیزائن ایک شامی آرکیٹیکچر یوسف عبدالکی نے تیار کیا تھا۔ یہ شاندار مسجد 30 ایکڑ پر مشتمل دبئی کی سب سے بڑی مسجد ہے۔ اس مسجد کی چوڑائی 290 میٹر اور لمبائی 420 میٹر ہے۔ اس مسجد میں چھوٹے بڑے ٹوٹل 82 گنبد، 1000 کالم اور 4 مینار ہیں، جن میں سے ہر ایک مینار کی ہائٹ 107 میٹر ہے۔ صرف یہی نہیں، اس مسجد کے فرش پر بچھایا گیا قالین بھی دنیا کا سب سے بڑا قالین ہے، جو کہ ہاتھوں سے تیار کیا گیا ہے۔ اس مسجد کا اندرونی نظارہ تو کمال کا ہے ہی، مگر اس کا بیرونی نظارہ بھی بہت شاندار ہے۔ اس مسجد کے باہر پارکنگ کے لیے وسیع و عریض جگہ موجود ہے۔ شیخ زاید گرینڈ مسجد دبئی کی سب سے بڑی اور خوبصورت مسجد ہے، جس میں ایک وقت میں 41,000 لوگ نماز ادا کر سکتے ہیں۔ اس مسجد کا پروجیکٹ 12 سالوں میں مکمل ہوا اور اس کی کنسٹرکشن پر 2 بلین درہم یعنی $545 ملین کی لاگت آئی۔ اس مسجد کی تعمیر کے دوران ہی سن 2004 میں شیخ زاید بن سلطان ال نہیان کا انتقال ہو گیا اور انہیں اسی مسجد کے صحن میں دفن کر دیا گیا۔ نمبر 3، فیصل مسجد۔ دوستو، فیصل مسجد سے بھلا کون واقف نہیں ہے؟ پاکستان میں تو تقریباً سبھی لوگوں نے اس کی زیارت کی ہوگی، ایٹ لیسٹ کئی لوگوں نے تو اس میں نماز بھی ادا کی ہوگی۔ یہ خوبصورت مسجد پاکستان کے کیپٹل شہر اسلام آباد میں واقع ہے۔ یہ مسجد اس وقت دنیا کی 5ویں اور ایشیا کی سب سے بڑی مسجد ہے۔ اس مسجد کی تعمیر کا باقاعدہ آغاز سن 1976 میں سعودی کنگ شاہ فیصل کی $28 ملین کی گرانٹ کے بعد ہوا تھا۔ اسی وجہ سے اس مسجد کا نام فیصل مسجد رکھا گیا۔ یہ مسجد 33 ایکڑ رقبے پر پھیلی ہوئی ہے اور اس مسجد کو سن 1986 سے 1993 تک دنیا کی سب سے بڑی مسجد ہونے کا اعزاز حاصل ہے۔ اس مسجد میں ایک وقت پر 3 لاکھ لوگ نماز ادا کر سکتے ہیں۔ فیصل مسجد کو ایک ترک آرکیٹیکٹ ودرت ڈالو نے ڈیزائن کیا تھا۔ اس مسجد کی ظاہری لک بیڈوین خیموں کی طرح کی لگتی ہے اور اس میں 4 مینار ہیں جو کہ 300 فٹ لمبے ہیں۔ یہ خوبصورت
खूबसूरत मस्जिद इस्लाम आबाद के नेशनल पार्क के खूबसूरत पस मंजर के बिल्कुल अपोजिट बुलंदी पर मार्गला हिल के दामन पर वाक़या है। ये मस्जिद 4 मीनार और 8 छतों पर मुश्तमिल पाकिस्तान की सबसे बड़ी वसी और अरीज मस्जिद है। इस मस्जिद की कंस्ट्रक्शन 1986 में मुकम्मल हुई और इस पर $120 मिलियन का खर्च आया। विद्वत ने इस मस्जिद को इतना खूबसूरत डिजाइन किया कि इसे देखने और इसके साथ सेल्फी लेने के लिए हजारों लोग आते हैं। नंबर 2, मस्जिद नबवी। दोस्तों, इस मस्जिद को हमारे प्यारे नबी सैयदुल अंबिया ने मक्का से हिजरत के बाद अपने मुबारक हाथों से बनाया था। मस्जिदुल हरम के बाद ये इस्लाम का दूसरा सबसे बड़ा मुकद्दस मकाम है। यह बाबरकत मस्जिद सऊदी अरब के शहर मदीना में मौजूद है और ये सैयदुल अंबिया के दस्ते मुबारक से तामीर करदा मदीना का आखिरी मुकद्दस मकाम है। यह मस्जिद हजूर अलैहिस्सलाम की आखिरी आरामगाह है और आपकी ज़ाते बाबरकत के अलावा 2 सहाबा कराम सैयदना अबू बकर सिद्दीक और सैयदना उमर फारूक भी हजूर अकरम के साथ रोज़ा अनवर में दफन हैं। इस मस्जिद में 10 मीनार हैं जिनकी हाइट 105 मीटर है और एक बड़ा हॉल है जो कि इतना वसी है कि इसमें 10 लाख लोग नमाज अदा कर सकते हैं। जिस सरजमीन पर मस्जिद नबवी मौजूद है वो जमीन 2 नौजवानों सहेल और सोहेल की मलकियत है। इन्होंने ये जमीन सैयदुल अंबिया को मस्जिद बनाने के लिए हदिया की थी और बाद में एक सहाबी ने इस जमीन की रकम अदा कर दी थी। मस्जिद नबवी में जहाँ पर सबज गुंबद है उस जगह पर पहले उम्मुल मोमिनीन सैयदा आयशा सिद्दीका का घर हुआ करता था और अब वहाँ पर आखिरी नबी सैयदुल अंबिया की कब्र मुबारक है और हर साल करोड़ों मुसलमान इस मुकद्दस मकाम की जियारत के लिए आते हैं। इसके अलावा अगर बात करें इस मस्जिद की कंस्ट्रक्शन कॉस्ट की तो इसका आज तक कोई अंदाजा नहीं लगा सका क्योंकि इसकी डेवलपमेंट हर दौर में होती रही है और इंशाल्लाह क़यामत तक होती रहेगी। नंबर 1, मस्जिदुल हरम। दोस्तों, दुनिया में कोई ऐसा शख्स नहीं है जो कि मस्जिदुल नबवी और मस्जिदुल हरम के बारे में ना जानता हो। ये सऊदी अरब के मुकद्दस शहर मक्का में मौजूद मुसलमानों की सबसे बड़ी इबादत गाह है। इस मस्जिद में बैतुल्लाह मौजूद है जो कि अल्लाह का घर और इस्लाम का बुनियादी रुकन है। बैतुल्लाह दुनिया का सबसे मुकद्दस अजीम अली शान मकाम है जिसकी तामीर अल्लाह के प्यारे नबी हजरत इब्राहीम अलैहिस्सलाम और उनके बेटे हजरत इस्माइल अलैहिस्सलाम ने अल्लाह के हुक्म से की थी और हर साल वहाँ पर करोड़ों मुसलमान इस मुकद्दस मकाम की ज़ियारत और फरीज़ा हज के लिए आते हैं। मस्जिदुल हरम में 100 दरवाजे और 9 बड़े मीनार हैं जिनकी हाइट 292 फुट है। इस मस्जिद के सहन में दुनिया का सबसे अच्छा संगे मरमर लगाया गया है जो कि कड़कती धूप में भी गर्म नहीं होता और लोग इस मुकद्दस मकाम का तकद्दुस बहार रखते हुए नंगे पांव चलकर बैतुल्लाह का तवाफ करते हैं। इसके अलावा इस मस्जिद का साउंड सिस्टम भी दुनिया का सबसे बड़ा साउंड सिस्टम है जो कि आज तक कभी खराब नहीं हुआ। इसमें 6000 एडवांस और जदीद तरह के स्पीकर लगाए गए हैं जिनकी देखभाल के लिए 50 साउंड इंजीनियर हर वक्त अलर्ट रहते हैं। यह मस्जिद दुनिया की सबसे बड़ी मस्जिद है। इसका टोटल रकबा 3,56,000 स्क्वायर मीटर यानी 99 एकड़ पर फैला हुआ है। इस मस्जिद के सहन में एक साथ 40 लाख लोग नमाज अदा कर सकते हैं। रियली मस्जिदुल हरम दुनिया की सबसे बड़ी खूबसूरत और मुकद्दस मस्जिद है। अल्लाह करीम से दुआ है कि हर मुसलमान को अपने मुबारक घर की हाजिरी नसीब फरमाए। आमीन।